تو کہ لڈے چدا ساہگاں گوات بارت، چاریں نیماں منی پمبری سوت جنت۔ الوتی زیمرانی درہیں پرشتگیں ٹکراں مرگ سنٹاں چننت و چدا سر گرنت، ہچ نہ مانیت بس بمبری سوت جنت۔ گوں تئی جنزگ ءَ زندگی گیمریت، مہلباں گوات بارت، تو کہ لڈے چدا رنگ نادراہ بنت، ساہگاں گوات بارت، تئی جتائی توارے کہ مانا نہ بیت۔ گم توانے تئی ہچ رنگ ءَ دروشم نہ گیت۔ چونیں تہنائی شنگت ءَ ہلکہاں۔ روچ چم ءِ تہا ہرچی اندیم بیت۔ گوں تئی جنزگ ءَ زندگی گیمریت، مہلباں گوات بارت، تو کہ لڈے چدا رنگ نادراہ بنت، ساہگاں گوات بارت۔ تئی جتائی توارے کہ مانا نہ بیت۔ گم توانے تئی ہچ رنگ ءَ دروشم نہ گیپت۔ چونیں تہنائی شنگت ءَ ہلکہا، روچ نندیت چم ءِ تہا ہرچی اندیم بیت۔ دیدگاں رہسرے ہست نئے منزلے، بس گوشئے بمبرے کئیت و اوشتیت کشا سوت جنت۔ بس بے رنگیں یک جنگلے رستگیں، کس ہمراہ منی نئے کہ من ایوکاں۔ روچ ہست انت نئے شپ، چاریں نیماں منی بمبری سوت جنت، بمبری سوت جنت۔ السلام علیکم، منی تریزات کیا جان، چطور ئے تو؟ من چہ ترا پہلی لوٹاں، من تئی سیرا بار زرت نہ کت۔ بلے من اشکت ترا مہمانے گوریں، نادراہیں، آ کجیگیں؟ آئی حال چطور انی؟ وعلیکم سلام مرید جان، منا انچو سوال یکیں پاد پشتا جست مکن کہ من پسو دات مکناں۔ منی سیرے بار نزیرگ ترا پہل ایں۔ او پشکا مہمان، شیا سالیا چہ گیشی منی گوریں، من ہوں بید اشیا کہ نامی مرادیں۔ دگہ ہچ نہ زاناں۔ شر ورنائے پیرینے؟ ما اگاں بگوشاں ورنائے، چوشیں ورنائی کسان مرسات مرید جان کہ چہ پیریناں ہوں پیرتر بہ بیت بیچارہ۔ شر ایشی نادراہی چی یے؟ من نزاناں ایشی نادراہی چی یے مرید جان۔ من پہ اللہ ءِ رضا ءِ ہاترا وتی گورا جاگہ داتہ کہ ہدا ءِ گورا بے مز مہ باں۔ ہدا ترا بے مز مہ کنات کیا جان۔ گڑا وشیں ما شتاں۔ وشیں، اللہ ءِ باہوٹ ئے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چطور تو مراد جان؟ مراد اگاں مناں، گڑا دنیا ءِ تہا بے مراد کجام آں کیا جان؟ دلپروش مبے مراد جان۔ زی جمعہ روچا ملا واز تہا گوشت کہ حضرت ایوب علیہ الصلوۃ والسلام ہم سک باز نادراہ و بیمار بیتگ، بلے وتی شگر و اوپارا اللہ ءِ چکاسا سوبین بوت و ہدا ءَ تندرستی پہ آئی ءَ ٹیکی کت۔ ہدا ہما ہدا ایں، ترا ہم اے ٹیکی ءَ دات کنت، تو وتا دلپروش مکن۔ گڑا چہ ہدا ءَ ہمے دعا ہم بلوٹ کیا جان کہ آ منا ہم صبر و اوپار ءِ ہاٹیگ ءَ بدنت۔ آمین، انچش بات، آمین۔ بیا اے چاہ ءَ بزیر و چاہ ءَ چہ رند وتی ناری ءَ ہم ورئے و ناری ءَ کہ کو وتی درمان گولیاں ہم ور۔ نی من روگ ءَ وتی کارا۔ شر۔ کالو تو دوستک مٹ ئے، من گپور مٹ ایں۔ انا، انا، من دوستک مٹ نہ باں، دوستک کڑ جاں۔ اناں، اناں، ما کوٹ نہ جن، شو سر وت دلاپے۔ کالو ہر وہد تو لیبا کائے انچو اڈی کنے۔ بیا لیب کنی۔ بیا۔ اے مبندے، ہر کس کپتا مبندی۔ اے مبندے، ہر کس کپتا مبندی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام واجہ۔ ڈاڈے خیر وشے؟ واجہ بنے، بنے۔ اے تو جوڑے، چک جوڑا۔ واجہ تو چوڑے۔ ڈاڈے خیر وشے واجہ؟ اے ما وش باتی ہے کہ مرچی ما شما سئیں سنگت یکجا پدا بیتگیں۔ ہاو، اللہ شکر ایں۔ انچو کہ ما شما دوست ایں، مئے شمئے چک ہم وت مت دوست آں۔ ہاو، بلے مئے شمئے چکانی تہا کس تئی وڑیں ملائے مہ بات۔ زاناں ملا چون ایں؟ من ملایاں نہ گوشاں، من تئی وڑیں ملایاں گوشاں۔ زاناں منا چون ایں؟ ترا ہچ نہ ایں۔ تو وتی تائیتاں گوں مہلوک کشتگاں، تو ماشاءاللہ دہ یکے یکجاہ ئے۔ بیبگر، اے مئے شمئے وش باتی ایں کہ ما شما دو یکجاہ ایں۔ من ترس ءِ آماچ بیتگاں کہ وہد مئے وشیاں مہ پلی۔ چتو جان شیر دلمراد؟ وہدے ترندیں پاد برمش ءُ درمبشت تئی ہم گوش ءَ کپتگاں؟ ایشی ءَ چہ کس آباد نہ بیت ملا بیبگر۔ بلے ملا آباد انت، پرچیا کہ ملایانی کانی کش ءُ گورمان انت۔ بلے منی خیال ءَ تئی نگن ءَ کولکے پریں شیک جان۔ اللہ اکبر۔ اللہ خالقی، اللہ مالکی، اگاں مخلوق ءَ بیتیں گڑا فرعون ءَ زامی جتگا۔ اللہ ءَ چی بی، مخلوق ءَ ہچ نہ بی بابا۔ اللہ اکبر۔ اڑے آ فقیر پیر بخش روگی۔ اللہ اکبر۔ اللہ، اللہ سائیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا فقیر پیر بخش، چون مدت ءَ رند تو ظاہر ئے۔ بیا فقیر نند دا۔ او منی واجہ، فقیر اللہ والا انسان ءَ، ای دنیا درو فقیر لوگ ہے منی واجہ۔ شیک جان، فقیر ءَ پیٹے آپ بدے۔ بدے، بدے، فقیر ءَ سارتیں آپے، ای نفس باز لوٹی گرکیں۔ اللہ ترا جزا و خیر بداں۔ واجہ دلمراد گوشنت کہ فقیر پیر بخش ہرچی دستا چاری، آئی بہت حالا راست راست گوشی۔ انا، انا، شیخ، غیب حالا اللہ چہ ابید کس نزان۔ بیچارے فقیر چی زان؟ فقیر، منی چوک چاکر جان دستا چار گوں۔ چاکر جان، بیا وتی دستا پیش دار گوں فقیرا۔ دستا چی مانیں؟ دستا لکیر مانیں۔ لکیر زہرین ہم گوشاں، لکیر وشین ہم گوشاں، لکیر شیرکنیں ہم گوشاں، لکیر ترپشین ہم گوشاں۔ سگت کنے ہرچی گوشاں، لکیر گوشاں، فقیرا میار نی۔ واجہ شیخ، تئی چاکر جان باز وانیت، باز وانیت، ترقی کن، رو دیما مزنیں عہدوان رسیت۔ شکر اللہ۔ سیٹھ دلمراد، تو مراد جان دستا پیش دار گوں، بلی فقیر سئے سنگتانی دستا چاری گوں۔ منی چک دوستگ دست چارگ نہ لوٹی، شما وتی چکانی دست پیش بدار۔ ہاں ملا، راستی ءَ سگت نہ کنے نی باریں۔ راستی دست لکیر تہا نہ ایں۔ گڑا کجا ایں؟ راستی قرآن تہا ایں۔ راستی نبی پاک صلی اللہ علیہ وسلم حدیثاں تہا ایں۔ بے شک ملا، ہر علم خدائی دادے، من نے شر نہ من نے شر۔ ہاں فقیر، بیا منی مراد جان دستا بچار چہ چے گوشی۔ چارانے، چارانے، پرچے نہ چارانے۔ بیا انگو بابا، چاراں باریں تئی دست لکیر چی گوشاں۔ صحیح انت۔ چک نام مراد ایں، پت نام دل مراد ایں، پیرک نام شاہ مراد ایں، تو بس۔ بس؟ چے گوشگے فقیر؟ افسوس ایں سیٹھ دل مراد، اے چک تئی سجمیں زندا بے مراد ایں۔ بس! کم باتیں پکیر، ہاں۔ اے چے گپاں تو کنگے؟ من شمارا پیسرا ہم گوشت کہ پکیر وشین ہم گوشاں، زہرین ہم گوشاں، شیرکنین ہم گوشاں، ترپشین ہم گوشاں۔ راستی ءَ سگت نہ کنے، پکیر میار چی؟ راست ایشی کہ پکیر دروگ بندی۔ دروگ بند، دروگ بند بات۔ ملا بیبگ، پکیر دروگ بندی، ہاں، بلی دروگ بندی۔ اے گپا کشگی پر نہیں۔ تو ہاں وتی چک ءِ دستا پیش دار گوں، اے دروگ ہاں گوش داریں۔ اے گپا شیخ راست گوشی۔ دوستو، بابل، تو ابے دستا پیش بدار۔ ملا تی چک دوستانی دوستیں، بلے نیمراہ درستاں دروی دوستک۔ پکیا۔ اے کیا دوتکا؟ شر دوتکا۔ منی ماسیا دوتکا۔ من چو زینب، تو وتی برات پاد کو۔ اما منی دست بند انت۔ ہوا گداں تاو کن، پاد کن۔ ہوا لالا پاد کن۔ مراد، او مراد۔ پادا۔ ہاں؟ پادا بے وہدے۔ بے وہدے۔ پکو، 10 بجے وا۔ من نگو من محلہ پاد بکنے۔ من گد ششتگاں، زینب بے حال بیتا۔ شما بے حالی ہو نہ۔ پادا۔ من بیگاہ شمارا وانیناں۔ شر۔ ما وتی گداں ماسی ءَ بدیاں؟ ہاو، بدے۔ زینب، من شمارا نگو مرچی من محلہ پاد بکنے؟ لالا، ما بیحال بیتگیں۔ شمے بیحالی نئی، ہر روچ شما بیحال ئے۔ وتی دزگوہارا بچارے، محلہ اشی وتی کار گیشینتگا شمے گورا اتکا۔ وشی زینب، ما شتاں۔ وشیں گلی، ماسی ءَ سلام کن۔ وشیں۔ ہوا، برو چائے بیار گوں۔ زینب، شو دزگوہار شو؟ ہاو، شت۔ زینب، لالا مرچاں باز کلی جست کن۔ حیر انت؟ اے نہ، حیر نہ انت۔ تانکہ اماہاں ہمے گپ جتا کہ گلی سکیں شریں چکی۔ منا پہ مراد دوست بی، ہما انت مراد جست گیش بیتگا۔ اے، ارے گنوکے شما۔ اے چاکرا کدی انگا گاریں۔ ہچو لیٹ بوت۔ لالا، شما مرچی کجا روے؟ ما رویں شہرا کمو کاریا۔ چیا؟ ما رویں کہ چاکر و دوستوک وتی دشترانی واسطہ سوگات زیراں۔ گڑا تو پہ کیا زیرے؟ پہ گلیا۔ اے گنوک، دگر نام چیا گرے؟ لالا، تو مئے واسطہ چی کار گو؟ شما زانا چی لوٹے؟ منی واسطہ چوریک بیار گوں۔ شر۔ آں بانو زینب، تو چی لوٹے باریں؟ منی واسطہ چمپل بیار گوں۔ شریں، کاراں گوں۔ بلے ایوکا شمئے نہ ہو، وتی دزگوہارا بدیے گوں۔ شریں۔ من چو دوستو، تو بھی میرا چاکرا گوش، شما شہرا رئے ترگا، کدی رئے؟ او ناکو، ما ہمایان وداریگاں، آ کایاں بس ما چہ در کپیں۔ شریں بس، شر۔ ناکو، من کہ مئے سنگت اتکا، ما برویں؟ ہاو، برو ابا، برو، برو۔ بوشت شبار گوں، بوشت شبار۔ اڑے مراد، شما کدی روئے شہر ءَ پہ وانگا؟ ما رویں تقریباً دو سے روچا بعد انشاءاللہ رویں وانگا۔ اڑے گندے، دوستکا گندے ونتے، ما شما ہور شتگ تے شہرا وانگ واسطہ، چو وشا؟ سک وشا، بلے ایشا نہ ونت۔ دوستک وانگ، چیا ہدائی مرگاں ڈوک جنئے؟ دوستک جان، وانگ کسی پت ءِ میراث نہ انت۔ تا ہوں ونت کت کتگا، بلے افسوس۔ خیر، آئی ءَ و نہ ونت، آ گپ ءَ یلہ دیئے۔ نی شما بگوشے کدی رونے وانگا شہرا، شما گیشتگے؟ من گیشتگاں، من گوشاں پونشی در بیائیں۔ بزور شمئے تحفہ ہو۔ لالا، اے سئے جوڑی انت۔ گڑا شما سئے مردم نہ ئے؟ شمئے سئینانیگاں۔ بلے گلی تو مپتا وتی روزگار برتا۔ ایشاں انچو وانینگا ئے۔ پیریں کپوت رامگ نہ باں۔ رامگ باں، ایشانی ذہن شر انت۔ ایشانی ذہن ءَ چہ گوکے ذہن تیزتریں۔ ماہ بیت ایشاں وانینگا ئے، بلے ہچ۔ منا نہ لگی کہ بلبل بہ باں۔ کم کم ما شر باں۔ تو و نہ وانینتگاں۔ منا وتا سردرد دیگی نہ انت۔ تو وتی جہد ءَ بکن، بلے منی ہیال ءَ مپتین انت۔ لالا، تو پدا شروع بیتے؟ من چی شروع کت؟ من شمارا کنت کنگا نیاں۔ من حقیں گپ گوشگاں، بلے اے زمانگا حقیں گپ کیا وش بی؟ خیر۔ شر انت، تو بچار گوں۔ باریں ما چہ تو زبر بی یا اناں؟ من وشاں شما زبر بہ بے۔ اماں، مرچی من پت ءَ من گندگا ہاں۔ کجا شتا؟ بازار ءَ شتا۔ چیا اماں، کارے ءَ شتا؟ نزانم، انچو وت ملا بیبگر شتا۔ ہاں، بلے، بلے۔ منچو، شما درس ونت؟ ہاں اماں، ما درس ونت۔ اماں، تو ابا بگوش بلی مرادی ہبر بانا۔ اماں، ہوا راست گوشی، گلی مارا دوست بی۔ تو ابا بگو نا۔ شر، منچو شما اشتاپ مکنے۔ شما پت کے من گوشانی۔ شما ہرچ کارا اشتاپ کنے۔ ہاں، شما کانز وانت؟ شما ہچ نوکی ملا نہ بے۔ وسر گلی بزگ روزگار شما برتا۔ اماں، تو لالا بچار، مارا کنت کا۔ منی چو، تو گوارن چیا کنت کنے؟ انا اماں، منا وتی کٹار سرگیں گوار چمے چارگا دل نہ باں۔ آ دگہ گپے کہ یکے ہبرا بیاری مزن بڈی گڑا۔ اماں، تو لالا بچار۔ شما برات گوار وتی گواز زانے۔ منا کار نیست۔ منی روزگار مبرے، من شتاں۔ من انگہ اماں گورا تی سفارش کتہ، بلے نی مارا کار نی۔ ما نی اماں نہ گوشیں، تو وتی ءَ وت زانے۔ اے، شما چو وت نہ کنے۔ شما منی دوستی گوہارے، شما سکیں شریں چکے۔ من روگانا بازارا، بلے اماں گورا منی سفارش بکنے، شریں؟ شریں۔ برات، شما کشت۔ برات۔ او برات، شما کشت۔ چاکر، بسیں نی، بسیں، بسیں۔ تچگا کرگوشکی بی گرگ نہ بی۔ پادا آنگو بو۔ تئی کار نہ، تو مپتا وتا کشت، تو منا رسینت کت نکو۔ گڑا ہمشے من ترا رسینت نا۔ اڑے یار، من یک گپے بیال بیتگاں۔ من پتا منا کشت تیر کو، اشی کدی سیر کنے؟ من گوشاں اے سنگتانی سیر نبی، من چون سیر کناں؟ گڑا بکاں سیر نا۔ اشی ءَ چہ چی بکاں سیر؟ من چون ایوکا سیر بکناں؟ مئے شمئے قرار نبیتگ، ما شما سئیں سنگت ہورا سیر بکنیں؟ سئیں سنگت ہوریا چون سیر کنے؟ اشی ءَ کہ دشتار جند نے۔ اے نی چشیں گپے؟ جنین چک وانی سرتگیں بٹائیں۔ شما اڑے بل ات سیر میرانی گپاں، چونائی شما پہ سیرا۔ تو نی وتی پروگرام ءَ پکا کن، کدی رویں؟ ما لیٹ بیگا ایں، رندا مارا داخلہ نہ رسیت۔ اناں اڑے داخلہ رسی، داخلہ ءِ مسئلہ نہ ایں۔ بلے مراد تئی ہیال چی ایں؟ تو آرٹس وانے یا سائنس؟ من و سائنس واناں، چیا کہ منا میڈیکل وانگی انت۔ تو زاناں چے فیصلہ کتگ؟ اڑے من سائنس نہ واناں، سائنس سک گران انت۔ من آرٹس ءَ داخلہ زیراں۔ تو چے گوش ئے؟ مستر وت ئے۔ گڑا نی برین ئے، بے وہد ایں۔ پادا روین ئے۔ سبارگ کنے؟ ورگاں بیاراں دلمراد؟ اناں، منی دل نیایگ ءَ انی، کمے رندترے بیارے۔ شر ایں۔ دلمراد، تئی خیال ءَ گلی پہ مراد ءَ چون ایں؟ ہاو مادیم، تو راست گوش ئے، منی پیسرا ہم دل ءَ بیتگ کہ گلی ءَ من پہ مراد ءَ بزیراں۔ ہو، سک شر ایں، گلی شریں چکے، وانندہ و زانتکاریں چکے۔ پدا مئے چکانی گوما ہور ایں، من ءَ وا باز دوست بی۔ تو راست گوش ئے، گلی سکیں شریں چکے۔ چونائی ءَ مئے چکانی دزگواریں ہم۔ موسیٰ گلی ءِ پت درآمدے و نہ ایں۔ مئے سیاد ایں، سانگبندی کہ بیت، انگہ نزیکتر بی۔ ہاو، مردم سانگ نزیک کاری۔ تو گڑا کدی ہبر ءَ برئے؟ من چاراں، یک روچے وترا گیشیناں، انشاءاللہ رواں۔ وہدے کہ روگے، مرچی باندا چیا کنے؟ گڑا مرچی برو۔ تو گوش ئے گڑا من مرچی برواں؟ ہو، یا پرگی برو۔ ہاو، اے گپ ءَ تو راست گوش ئے۔ موسیٰ من دیریں ہم نیتہ، من موسیٰ ءَ ہم چاراں۔ ہمے گپاں ہم کناں، انشاءاللہ کہ موسیٰ منا جواب نہ داں۔ ہاو، بگوشی وتی گپ ءَ بجن، باریں چی گوشی؟ نہ، منا یقین ایں کہ موسیٰ منا جواب نہ داں۔ موسیٰ درآمدے نہ ایں، مئے وتیگے۔ انشاءاللہ کہ خیر بی۔ منچو گلی بچا درا کئے جنگا ایں؟ شریں ابا۔ منی چو، گلی، تئی پت لوگ ءَ ایں؟ او ناکو، بیا توکا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ ئے، ڈڈ ئے، بہ پرما بیاریں لوگ ءَ۔ دگہ تو جوڑ ئے، ڈڈ ئے؟ شکر ئے، الحمدللہ۔ مرچاں تو گار ئے؟ ہاو، دنیا ءِ کار بازاں، مردم گسی ایں، کجا کلاں مردم گندگ ءُ دارے بکنت نا۔ چطور ئے، جوڑ ئے؟ شکر ایں، تو جوڑ ئے؟ شکر ایں۔ واجہ دلمراد، ترا مرچی کجام گواتا لیٹ داتگ؟ تو مئے نیمگا پہ کاریا؟ ہاو موسیٰ، منا کارے است، من پہ تئی چارگا اتکگاں۔ واجہ تئی کار چی ایں؟ وتی کارا بگوش باریں۔ ما اتکگاں کہ تو منی بچکا مرادا پہ وتی جنکا گلیا بزیر۔ واجہ دلمراد، تئی چک مئے وتی چک انت۔ تئی چک ءِ سرا ما ناز نہ کنیں۔ چونائیا پہ گلیا یک دو مردماں ہبر آورتگ، بلے من نہ زرتگاں، چیا کہ بچکاں نہ ونتگ۔ بلے تئی چک وانندہ یے، قابلیں چکے و مارا سک دوست بیت۔ من زرتہ تئی چک۔ اے باروا تو چی گوشے فاطمہ؟ شر ایں، مارا دوست بیت۔ مسکیں ما پراں تو رندے رندے، مسکیں ما پراں تو رندے۔ اللہ، اللہ، اڑے اللہ مئے دلا تو زندے، اللہ مئے دلا تو زندے۔ رندے، مسکیں ما پراں تو رندے۔ ہم عمریں جنک ہمراہ، بیگاہ ہمراہ۔ ہم عمریں جنک ہمراہ، بیگاہ ہمراہ۔ اڑ راہے دور سریں تو نندے نندے، راہے دور سریں تو نندے۔ اللہ، اللہ، اڑے اللہ مئے دلا تو زندے، اللہ مئے دلا تو زندے، مسکیں ما پراں تو رندے۔ ماہ چو گوشے ماہ گرگیپ، ماہ گرگیپ جمر بی۔ ماہ چو گوشے ماہ گرگیپ، ماہ گرگیپ جمر بی۔ اڑ زلفاں شنکانے تو کندے کندے، زلفاں شنکانے تو کندے۔ اللہ، اللہ، اڑے اللہ مئے دلا تو زندے، اللہ مئے دلا تو زندے۔ اڑے مسکیں ما پراں تو رندے۔ مادم، اے مراد کجیں؟ اے انگا نہ گشتا؟ اے ہر وہد انچو کنتیں۔ اے وہ بسا پش کپیتیں۔ لوگا گشگا ایں۔ زینب، ہوا کجا شو؟ لالا، ہوا ڈنا انت، چون کنے؟ من زی لہتے کتاب دات کہ ایر کن، باریں ایشی کجا کتاں؟ لالا، ما کتاب کیپا کت۔ ایشیں؟ آؤ، ہمیشیں۔ بلے دگہ یکے گون نہیں، او یکے۔ ناکو مراد کجے؟ انگت نہ گشتا؟ مراد ءَ لوگ ءَ لگبت کدی تو گشنے، انگت نہ گشی۔ مادے مراد ءَ تو جلدی گشنے، گاڑی ءَ پش کپی۔ من چو جلدی کتی سنگت اوشتاتگاں۔ شریں اماں، برو بگو من پیداکاں۔ آوازی مطلب لہتے کتاب دا من گو ایر کاں۔ اے کتاب منا گندگاں یو یک ایش توکاں یاد کجے؟ لالا آ لوگا مانی کاران۔ برو بیاری جلدی کن۔ لالا، اے کتاب من کجا کتہ؟ نیکبختیں چوکی اصلا نگیشی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شما اتکے؟ ما اتکے۔ تو انگتا تیار نہ پاکا بیوا دیوا؟ نہ، ما تیار ہاں۔ چائے پیٹی ورنے نا، پترا ہونے گڑا۔ چاہ نہ ورے بے وہد بی۔ تو انگتا چاہ نہ وارتا؟ نہ، ما چاہ وارتا، موشی شما پیٹ چاہ ورے پیالے۔ نہ۔ بس یک منٹی ما کتاب۔ شر جلدی کو، جلدی بکا بیوا دے۔ اناں نکو بیوا دے۔ اچھی بھی ترا۔ اچھی بھی۔ سر چکر رہا ہے سر۔ ٹھیک ہے۔ سر چکر رہا ہے۔ بارے لالا ءِ حال چطور انت؟ خدا خیر کن، پریشان مبی۔ سلام علیکم۔ سلام۔ مراد پت ئے؟ ہاو۔ بنند۔ واجہ تئی چکا چد ءُ پیسر سردرد ءُ سرچکرگ ءِ شکایتے کتا یا نا؟ اناں واجہ، ہما کسانی ءَ یک دو برا سیادی ہمراہ گپتا، بلے اے زیتاں چوشیں گلہ ءُ شکایتے نہ کتا۔ واجہ تئی چک ءِ درستیں ٹیسٹ من گپتگ آں۔ تئی چک ءِ ٹیسٹ شر نہ آں، آئی ءَ ہونی کینسر انت۔ آ ہم ہرابیں اسٹیج ءَ انت۔ واجہ شما کوشش بکنے ءُ وڑے بکنے کہ آئی علاج بہ بیت۔ واجہ تو بے فکر بئے، ما وتی پورا کوشش ءَ کنیں۔ واجہ مئے ڈاکٹرانی کار کوشش کنگ انت، باقی وش کنوک اللہ پاک انت۔ تو مریض ئے؟ اناں۔ ما ہم نیاں۔ گنوکے؟ اناں۔ من بھی نیا، اشکا منا ادا آرتگ ئے۔ تیز کن برے۔ بلند شو برے، بلند شو۔ نا بابا، من نیا۔ بلند شو برے۔ نا، ما ماشین سرا کایاں۔ خب بلند شو، ما ماشین دے، بلند شو، بلند شو۔ ما وتا موتر ہستی، ما موتر بلند شو، ما موتر دے۔ در، در، در۔ مراد جان، تو ترا ہچ پریشان مکن۔ من ڈاکٹر جست کو، آ گوشی چشیں خاصیں مریضے نیست انت۔ او دوستک جان، من وتی مریضی ءِ بابت ءَ ڈاکٹر ءِ گپ اشکتگاں، من سرپداں۔ انشاءاللہ خیر بی۔ لالا، تو ایشاں ور۔ نہ وری انوں، آ دل نہ۔ وش نہ ئے، ور۔ من وش آں، چون؟ تو ہچ نہ وارتہ۔ دل نہ انوں، دل بیت کہ من وت وا رندترا وریں کمکے۔ ہچ دل نہ۔ شیر ور۔ شیر تو ایر انت کن، من نہ وریں، دل نہ منی انوں۔ من دل بیت کہ من وا وا رندترا کمو وریں، انوں معدہ پر ایں۔ مراد جان، تو چنچو روچ ہچ نہ وارتہ، اے شیراں ور تو شے۔ شمئے حالا منی دل بی من نہ وریں۔ بیاری، بیاری۔ چاکر، تو لوٹے کہ من جلدی وش بہ باں؟ مراد جان، تئی وش بئیگ ءِ واستہ اگاں ملکمیت ءَ چاکر ءِ ساہ ہم پکار انت، گڑا ایشی ءَ چہ وش باتی کجام انت؟ گڑا چاکر جان، ترا منی یک گپے منگی انت۔ آ گپ ایش انت کہ تو شہراں برو پہ وانگ ءَ، تاکہ تئی سال زوال مہ بیت۔ اف، پدا ہمے ہبر۔ تو اگاں منی جاگہ ءَ بیتین ئے، تو من ءَ یل دات ءُ شتگ ات؟ بچا چاکر، منی وش بہتی کہ تو ہمدا بہ بئے، منی کرا بہ بئے۔ بلے اگاں تو وانگ ءَ بروئے ءُ شہراں بوان ئے، اے پوریں قوم ءِ، پوریں راج ءِ وش بہتی انت۔ پرچا کہ اے گپ ءَ تو وت شتر زان ئے کہ مئے راج چنچو پدمنتگیں راجے ءُ مئے راج ءِ توکا باز کم مردم تعلیم یافتہ انت۔ اگاں تو علم حاصل بکن ئے، وتی قوم ءُ راج ءِ خدمت ءَ بکن ئے، اے منی ہیال ءَ چہ تئی ادء بوگ ءَ چہ آودر روگ ءَ پہ ما باز فائدہ بیت۔ تئی گپ راست ءَ مراد جان، بلے من گوشاں۔ بس، دگہ ہچ مہ گوش۔ بچار چاکر، تو منا شری سر زانئے۔ اگاں تو نہ شت ئے، منی گپ نہ گپت نا، گڑا مرچیگا چہ بعد منی گوں تئی دوستی ختم۔ شریں، شریں، من رواں شہر ءَ وانگ ءِ واستا۔ نی راضی ئے نا؟ گڑا ترا انیگا چہ تیاری کنگی انت، برو تیاری بکن و برو۔ بس شریں، گڑا من رواں۔ اللہ ءِ باہوٹ ئے، برو۔ تو چو کو مراد؟ ما شر کت۔ اگاں ما اے وڑ مہ گوشتیں، چاکر روگ ءِ واستا بہ تیار نہ بیتگ ات۔ چاکر وت تو گل انت روان داں، بلے من ہچبر ترا یل نہ دیاں نہ رواں۔ تو منا یلہ مہ دے مرو، بلے دکان ءَ چون کنے گڑا؟ دکان ءَ اوں نہ رواں۔ زام جان ناکو منا دکان ءَ کشی، بلے کشی۔ کماش ءِ حال و گرگی انت ترا؟ کماش ءَ اللہ ءَ سنگت سلامت کتگ انت۔ ناں دوستک جان، منا تئی وڑیں سنگتانی سرا ناز انت۔ تو و چاکر منی برات ئے۔ ما اللہ ءِ لک لک شکر ءَ گراں کہ تئی وڑیں برات و سنگت منا اللہ ءَ داتگ۔ ندات زرد ءَ منی ہچ وڑا چشیں گواہی۔ سنگتاں، امتحان نوں نزدیک انت، شمئے تیاری باریں چون انت؟ تیاری شر انت، انشاءاللہ قبول بئیں۔ اشکی قبول بیگ در نہ، مارا اول آرگی انت۔ اول بیگ برگاں پلپٹ، ادا انچیں زبریں بچک است، منا ترا وار دیاں۔ چیا وار نہ دیاں؟ اے و محنت سرا انت، اش گیشتر محنت کا قبول بی۔ ما شما درو اول بئیں۔ بل نی گپاں، پادا بریں چاہ وریں۔ او مراد جان، اے گپ ءَ تو راست گوش ئے۔ باریں حال کن چون ئے وتی بیماری ءَ؟ منی خیال ءَ مرچاں تو باز گہتر ئے۔ آؤ دوستک جان، مرچاں من گہتر آں۔ کسے ءَ کہ تئی گوں چاکر ءِ وڑیں دوست ءُ سنگت بہ بیت کہ ہر وھد ءَ آئی ءِ چارگزار ءَ بکناں، آ مردم چون گہتر نہ بیت؟ بلے تو باریں حالاں بدئے، چاکر ءِ حال احوال نی؟ اناں، حال احوال نیست نی، ٹیلیفونی اوں نہ کتگ انگا۔ اے اوں شریں نگبہتے۔ 6 ماہ بی شتہ، نہ حالے نہ احوالے۔ مردم کم چہ کم ٹیلیفونی و کن۔ من وت حیران آں کہ اے چونیں سنگتے، برے مارا بے حالی کو۔ اناں، چاکر چشیں مردمے نہ کہ مارا بے حال بکن۔ بلے منی ہیال ءَ وتی وانگ ءَ وتی امتحان ءَ دزگٹ بیت۔ بلے تو اے بارہ ءَ باریں ناکو شیہک جست کتگ کہ آئی ءِ حال احوال نی، آئیگی نہ انت؟ اناں کہ 6 ماہ انت کہ من دکان ءِ نیمگ ءَ نہ شتگاں۔ او ناکو شیہک ءَ شاباش انت کہ اما منی پکار ءَ دنت انت ءُ گوشتی کہ برو مراد ءِ چارگزار ءَ بکن۔ تو یک کارے بکن، تو برو باریں ناکو شیہک ءَ جست کن، گوں چاکر ءِ حال احوال نی۔ اے گپ ءَ اوں جست بکن کہ باریں آئیگی یا اناں۔ شریں، من را جست کنان ئے۔ شریں، برو حال ءَ بگر ءُ زوت بیا پدا منا حال دے۔ دگہ ترا بازاری کارے چیزے نیست؟ اناں، منا ہچ کار نیست۔ برو پدا زوت بیا۔ شر اڑا۔ برو، اللہ ءِ باہوٹ ئے۔ ضد یک گوازی سوبین نہ بیت ہرچ کاس۔ لہتی ءِ موز دو ترمپ ارس ءَ گوں بیت ہاک ءُ جاس۔ درد تو کم چا کم ساتکے تم پہ تم۔ درد تو کم چا کم ساتکے تم پہ تم۔ گلواں من چہ وتی بہات کسا نیست میار۔ گلواں من چہ وتی بہات کسا نیست۔ منا نیلا ساتے دل ویرانے من ویرانا، ویرانے من ویرانا۔ تئی یات منا نیلا ساتے دل ویرانے من ویرانا، ویرانے من ویرانا۔ تئی یات منا نیلا ساتے۔ زکی وہدے حیالاں درنیاما۔ تئی عشق ءِ تہا انچو بیگواہ ما۔ گریواں گریواں کناں دل ءِ ارمان غم۔ من بل کہ گمیگاں ارسیگ چم۔ تئی شارا نیاتکاں بلکیں دوبر وتی یاتاں بدے منی عکساں ببر۔ منی یاتاں مبو منی واسطہ مزر۔ منی یاتاں مبو منی واسطہ مزر دل ویرانے من ویرانا، ویرانے من ویرانا۔ تئی یات منا نیلا ساتے۔ تئی مہر و محبت نوں بے نپیں۔ چاراں ہر نیمگا کہ لنجو شپیں، ہمک کشک و دماگوں گاریں گوشے۔ منی چماں نہنگاں ہاریں گوشے، بے نورا چراگے روک ادا۔ ہو کوان بیانا نوک ادا۔ بدواہ دلے چم روک ادا۔ بدواہ دلے چم روک ادا دل ویرانے من ویرانا، ویرانے من ویرانا۔ تئی یات منا نیلا ساتے۔ اے مبند، ہر کس کپتہ مبندی۔ ابا، لالہ حال و احوال نی؟ اناں منی چک، اے میتگ ء کش گور ء میتگ سجیں من گتگاں۔ کس ہم مراد ء حالا نہ کن۔ خدا بزاں اے چک کجا شو۔ ابا، تو باہوا شتے جست کو؟ ہاو، من باہوا شتگاں جست کتا۔ آ مراد کہ حالا کنگا، مئے مراد نہیں، آ دگری۔ ابا، تو گڑا موسی ء چے جواب دات؟ منی چک، موسی ء من چے جواب دیاں؟ آ وتی چک ء پہ یک گاریں مردمی واسطہ سجیں عمر ء نندارینت نہ کن۔ من رضا ء داں۔ بس کن۔ بس، بس۔ ابا، بس کن۔ بس کن۔ بس۔ قسمت ء لکھتا لازم بی، نوشتہ گزشتہ نہ بی۔ تو چو گمیگ ئے، ما ترا چتو چارت کنیں؟ تو وت ء چو پریشان کن ئے، من ء تئی پت ء چو آرام کئیت؟ زینب، ابا چی گوشت؟ ابا گوشت من باز جست پرس کتگ، ولی کس مراد حالا نہ کنت۔ گڑا لالا، لالا کجا شتہ؟ خدا بزانت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا ڈاڈے، جوڑے، ڈاڈے۔ ناکو تو ابا تو جوڑ، ڈاڈے، سارا وش۔ ناکو دلوت تو چون ئے؟ جوڑے، ڈاڈے، برابر۔ نندے۔ ابا چون ئے، جوڑ ئے؟ جوڑے، ابا۔ ڈاڈے، برابر۔ ناکو تو چون ئے؟ ابا تو ڈاڈے، سارا وش۔ برابر۔ ابا مرچی دکان بند ئے۔ او دوست کو مراد مرچی من گندگاں۔ شما زر منی آگ حالا نہ داتا۔ ابا، تو دور چہ اتکے دم برتگے، بنند آپ و تام بکن، رند رند گپ و دیوانے کن۔ انا، انا، ما آپ تاما دوست کو مراد گورا رواں۔ بلے ناکو، ترا و ناکو دلمراد چی بیتا؟ یک سال 6 ماہ تو چو رنجتگے، شما زن بیمار بیتگے؟ من چو چاکر جان، اے دنیا غم و رنجانی جاگہیں۔ شیخ سعدی جاہے گوشی، نیست چشیں بنی آدمے کہ آ بے غمے۔ اگاں بے غمے، بزاں آ بنی آدمے نہ انت۔ بیبگ، شیک، نی ہبر ء چیر دئیگ ء پائدہ نے۔ منی ہیال ء چاکر ء حال بدییں بہتریں۔ من پہ گپ چی زاناں؟ من چو چاکر جان، گپ ایش انت کہ تئی سنگت ء دوستک جان ء مارا یلہ دات۔ ناکو چے بیتگ زاناں؟ ابا گاڑی ء جتا۔ ناکو گڑا مراد کجے؟ منی چک، مراد ء سالے 6 ماہ بیت کہ بیگواہ انت۔ بیگواہ انت؟ چونی ء؟ تئی روگا رند آ سک نادراہ بیت۔ منا گمان انت کہ ہمے بیماری ءِ سبب ءَ چہ لوگ ءَ درتکگ شتگ گار انت۔ گڑا شما آئی ءَ شوہاز نہ کتگ؟ ما دراہیں میتگ ءُ بازار گولتگاں، بلے کس آئی ءِ ہالا نہ کن۔ گڑا ہچکیں بلاہیں مشکلے اتکگ، شما منا ہال بھی نہ داتگ۔ ابا، ما نہ لوٹتہ کہ تئی وانگ زوال بہ بی، ءُ تئی وتی سنگتانی ہم ہمے واہش بوتہ کہ تو بوان ئے ءُ یک شریں انسانے جوڑ بہ بئے۔ ناکو، منی دل ءِ خواہش بیتہ کہ من مراد جان ءُ دوستک جان ءَ دستاں گوں سالونک بکناں۔ ابا، انسان ءِ ہر واہگ پورا نہ باں۔ مراد ءِ دشتار ءَ گلی ءَ 6 ماہ بیت کہ سیر کتہ شتہ۔ ابا، تو میران ءَ منی کلوہ داتا؟ او ناکو، میران ءَ من تئی کلوہ داتا۔ گوشتی تو بے میار ئے، ما آئی ءَ وت رسیناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جوڑے۔ واجہ جوڑے، ڈڈے برابر۔ جوڑے واجہ، ڈڈے جوڑے۔ بہ نند واجہ۔ واجہ من ننداں، کمے اشتاپیگاں۔ شر سولدان بازار راہ ہمیش؟ سولدان بازار راہ ہمیش واجہ۔ شر سولدان بازار ادا چہ باز دیر؟ ادا چہ باز دیر نہ، ملا او پیادہ کمکے پشت ایں، ترا دانا اولاک گون نی؟ بلے واجہ منا اولاک گون ایں۔ منی اولاک پشت بازار پنچر بیت، من پنچر گرگا داتا۔ بلے گپ اشی کہ من کمو اشتاپیگاں۔ واجہ ترا دانا انچو اشتاپیں، تو بیا بنند دانگے نا بور، پٹے آپ بور، دانا خیریں واجہ؟ ہاں واجہ خیریں۔ دراصل گپ اشی منی یک مردمے گاریں۔ نامی مراد ایں۔ سالے 6 ماہ بیا گار و بیگواہ ایں۔ شریں حال کن، شمئے میتگ ءِ کش گوراں کسی ءَ مراد نامی مردمی ءَ حال احوال نہ کتہ؟ اناں واجہ، مئے کر گوراں چوشیں مردم حال احوال کسا نہ کتہ۔ تو نعیم جان واجہ ءَ بر منزل ءَ سر کن کہ واجہ اشتاپیں۔ شر گڑا۔ وش، وش، وش واجہ۔ سلام علیکم مراد جان۔ وعلیکم السلام۔ چطور تو؟ شکر۔ مراد جان، من چہ تو پہلی لوٹاں، منا کارے کپتگا، پمیشکا مالا تئی گورا آتکگاں، و تئی نہاریگ ہم منا گون نہ۔ مرچی ملل تو بہتر ئے و موسم ہم بہتر ایں۔ من روگا چہ رند ٹکا ٹکا نہ برو من لوگا، اودا من گوشتا وتی ورگا اوں کار ئے، قدمے ہم جن ئے، تئی طبیعت ہم بلکہ کمکے بہتر بی۔ کیا جان، وتی حقا من پہل کن۔ من ترا باز دل سیاہ کتا۔ اے چہ گپاں تو جن ئے؟ تو منی برات ئے، ترا حق است ایں۔ گڑا شر مراد جان، من روگایاں، بلے چو نہ بیت کہ نہ رویاں۔ رواں۔ منی کنڈک ءِ در ءَ بند مکن کیا جان۔ پرچی ءَ زاناں مراد؟ کئے کئیت ایں؟ ترا کئی ودار ایں؟ نزاناں، منی دل گوشی کسے کئیت۔ شر ایں، گڑا اشی در ما پچ کو، من شتاں۔ وش ایں۔ السلام علیکم۔ السلام۔ واجہ جوڑ ئے؟ جوڑ ئے، ڈاڈ ئے، شر جوڑ ئے، ڈاڈ ئے، سلامت ئے۔ شکر الحمدللہ۔ شمئے نیمگا مراد نامیں مردمے نیاتکا؟ مئے نیمگا نیاتکا مراد نامیں، تو آ گوں جست کن، آ دیما تو جست کن۔ او دیما؟ او۔ سر۔ وش، وش۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ برابر ئے؟ جوڑ ئے واجہ۔ ما پہلی لوٹاں کہ تئی وہد گرگ بیت، من لہتے جست گرگ لوٹاں ترا۔ بگوش باریں۔ منی نام چاکر ایں، من تیاب دپی مردمے آں۔ من یک گاریں مردمے شوہازا آں۔ گاریں مردمے؟ ہاؤ۔ کئے؟ نامی مراد ایں، منی ہمسروگ ایں۔ مراد ایں؟ ہاؤ، ہاؤ، منی تیرزاتکے ءِ کرا مردمے آ، مدتے بی ہمودان ایں، نامی مراد ایں، بلکہ شمئے مردم بہ بی۔ شریں، کیا ءِ لوگ کجا انت؟ تو من کیا ءِ لوگا برت کت کنے؟ بلے، برے واجہ۔ سوار بے، من ترا رہیں کہ دیر مہ بی۔ گونڈو، ابا بیا ادا۔ تئی نام کئے؟ دوستک۔ دوستک۔ ابا تو کئی چک ئے؟ قاسم ئے۔ آؤ۔ کیا ءِ لوگ اشیں؟ آؤ۔ تو برو کیا ءِ لوگا، بگو کیا ءِ مہمان مراد ڈنا اوشتاتا، بگو ورگاں بدے۔ شریں۔ برو ابا۔ گلی، کیا ءِ مہمان مراد اتکا، ورگاں لوٹی۔ کیا ءِ مہمان ءِ نام مراد ایں؟ آؤ۔ شریں، بگوش ورگاں کاراں۔ بیا بزیر ورگاں۔ دو، سے، ایکشن۔ انچو زینب تو مراد پاد کو۔ ارے تو ماتا بھی زیادہ۔ پادا، پاد بے وہدے۔ چیے؟ پادا۔ من نگو من مرچی صبح محلہ پاد کنے۔ تمام، تمام، تمام۔ ایکشن۔ ہیرے؟ انا، ہیر نہ انت۔ تانکہ اماہا ہمی گپ جتا کہ گلی سک شریں چکی۔ منا پہ ای چرا در؟ 1، 2، 3، ایکشن۔ ہیرے؟ انا، ہیر نہ انت۔ تانکہ اماہا ہمی گپ جتا کہ گلی سک شریں چکی۔ منا منا پہ اینجا گیر می‌کنم۔ لالا، شما مرچی کجا روے؟ ما رویں شہرا۔ چیا؟ ایکشن۔ ہمایان مرادی۔ دوبارہ، دوبارہ کم ساکا برکا۔ ہمای مراد جست گیش بیتی۔ ایکشن۔ لالا، اے وار سے جوڑین۔ اشتباہ شد۔ ہاں، اشتباہ نہ شد۔ ترا ہچ نہیں، تو وتی دم بند تا نبی۔ تو ماشاءاللہ دہے کے یا جائے۔ شاباش، ترا ڈائیلاگ۔ تو ماشاءاللہ دہے کے یا جائے۔ اے شکر ہے کہ اے میں شما وشباتی ہیں کہ ما شما، نا، اے چڑے، نا۔ ایکشن۔ تو ماشاءاللہ دہے کے یا جائے۔ بیباگ، اے میں شما وشباتی ہیں کہ ما شما یک جائیں، من ترس آماچ بیتگ کہ چی ہیں دگہ؟ ایکشن۔ فقیر اللہ ءِ لوگ ایں منی واجہ۔ اے دنیا درو فقیر ءِ لوگ ایں۔ ایک، دو، تین، ایکشن۔ یا اللہ، السلام علیکم، جوڑ۔ سلام دے تو اشتا۔ تو ہچ نہ وارتے۔ دل نہ، زینب، دل نہ۔ اڑے زینب نا۔ منی دل نہ، دل بھی من وت وراں۔ بخیر بیارے۔ من پیسرا چی نہ خورے؟ من یلہ بھی ختم بھی۔ ایکشن۔ شر، اشی نادراہی چی اے؟ ہمو دست دیرتر بدار۔ ایکشن۔ لالا تشی اور؟ مراد جان تو بوگو نا۔ مراد جان تو۔ من سیٹ نہ کو۔